الاسباب الخساره، نبداو ب l'équipe تاعنا قبل. L'équipe تاعنا، l'équipe rentrante، انا مع كل صراحة ما عجبتنيش. بكل صراحه، l'équipe rentrante تغير. انت كي تلعب avec un milieu terrain زروقي، شايبي، plus ou moins بوداوي، هنايا درت un milieu terrain اللي ما ينجموش يتفاهموا في ثلاثه. وحنا l'émission اللي فاتت تكلمت وقلت عندهم milieu terrain قوي، كلاونا في ال milieu terrain، كلاونا. من بعد هذيك يخرج هاد les يخرج زروقي ويخرج، ما خرج، خرج مازا اللي كان meilleur، le seul اللي كان يلعب وكان مليح. ولو كان قعد مازا في هذيك اللي الفار ما لمسه يدتين، تقنية خط المرمى والفار، عشان بطولاتنا تبقى محترمه والناس تتابعها. لان زي ما قلت، انا ما بحبش انتقد الاتحاد الافريقي، بس لازم غصب عنك تنتقد يحسن لان نفسه. القرارات تنرفزك. جديدة بعد خروج منتخبنا الجزائري اليوم أمام نيجيريا من كأس إفريقيا، أداء كارثي لمنتخبنا الجزائري اليوم وإقصائنا من البطولة. إلى متى سنبقى في هذا المستوى الكارثي؟